doqon dareerku iska daadiya, guriga hooyadiisu iska fadhiya, doqon waxaan ku guriga hooyadeed iska doqon waxaan ku guriga hooyadeed iska fadhisaa intay bac is wada geliso oo qasqas marsato saniila naga gooy sudu saaxib subeer subeer aad iyo aad u fiican nahay oodanaa nala joog subeer. qorsho waa walaashay anigana waxaan ku noqonay finland kode narasha la mid ah waxaan ku dinyaa hore muusoo kuftay baa orad kasina soomaas ya orad kasina soomaas orad xirir muusoo soomaas maala ya maya maya alo hodan xirir waa soo sameeyaa xirir jacayl oo ma sha Allah isku banana okay maya xiriirku badan yahay waxa jira mid ma taqaanaa guur inaad soo guursato oo kale inaad hore inuu soo martay oo kale in yaraantaad inuu lagu khasbay oo kale inta mowta ku dhaa mowta ugu yaraan lagu khasbaa mowta ee waa weyn oo lagu khasbaa dir rabay maya soo guursan hadii saatay marka koor hadii aan ma taqaanaa aan islaano oo hadii aan islaano koor oo xiraan wada sumnaanayaadi inaan ka wada saaq xubin badan baad tahay ama sayd baan kaaga helay horta iswareysane israac weyna aan iswareysane iswareysane horta maya waa loogahay laakiin wixii mataqaana waraysiya mise wixii xoga mataqaanaa luqa waa ka waraysanaynaa maya anigi soo guursaalaatan iyo mataqaana lixdii baahay ya abakaa weynahay wahay laatan lix jir ma tahay laatan lix jir maxaa horta meelusu ku yar baa jira mowta ninka weyn sax hodan marka maxaa kugu haray ninka maxaa ka leedahay abti waxaa iigu haray sugdi aan wareysta wiilsoo guufsatay maya meeshaan waa meeshaan meel bubila waa sraacdabo ani su-aasha ay weydiisa la ku weydiina waxay tiri masoo guursatay mayaa ku dhahay waa ku weydiin kara masoo guursatay ha iyo may way su-aasha ay weydiisa la ku weydiiya ani wax ka baxsan kuma weydiinso waa runtaa laakiin anigaa anaa kuushiya waliga masoo kufin waliga ma guursan aniga location baa lagu hagaa mogtaa marka qaar mogtaa waxaashehaddaa cabsanaysa adee aday ku taalaabo ma soo guursatay waa qaatabt hodan nacna waa lagu qaatay sdadkan may waxaan yaabar hodan dejmaxaga jogtaa filana maasha allah mid inuu luqada
ربيت من شر مركا جواني هابتني سان بين وشيغا الله إلهي ميتا جبت معك قرنيسي سكدا واحد لقيا وانا ضدك دعيا لقيا وات ميا اخبارك ميا انا ضد واحد لقيا ميتا جودي موانت وغرد وفقطي ما شاء الله سارك وتعالى والله وشكورك يا قلبي الله ابتقى يا ابتقى اللي تنواي والله الله شكورك عبد العرور شن عرور لي عرور كاميرا مكوغال نغست شاشة قراع قاس شاشة قراع برامج كو برامج كي عرف دون برامج كي كبح ديري قاعد عجيفنا تيك توك شو تيك توك شو تيك توك شو دو تريح معتك كوف يدان المدى بضير دواء الان دارة كاميرا دا ايمو فرمس تنكي هنجاسي ياس حتى واكو فرمسا كاميرا واكو صدر فيل ويكو فرمسا واتاسا ويكو فرمسا الان دارة والله مفتنجي بس ناصر نخو نغس تيرا لو قرسينا انتاس مير فانت برادة هاي قرسيا معات البرادة موك فهمني يقعي والله لو حانكو داي برامشكا لك عسان واي دادك او ماش هذا سوق بصناعين دي برادة سيفي عن القارانات والله هاو دادو حاجرة ومتقانا او داعد انا اهن انا قبر باقي قد ارتمال لويتو قبلنا ساحر مركا انا وذد دقنين ماليك بحدي ما اخانو واسفلو قرينا وحواي فريما قريبا حتى الامبركي قريبا قبلنا ماليك بحدي لها دماء اخانو يمسو جوابين ها او قرنا قبل اس ايوان كذا ايشي سيموني او قرنات ها سيمون وحي قليسا قناح صدح بلوطا او بلوك اس افتر 3 مون تاكسو خادا ان شاء الله دو الهي نفتنو دايو جنوري فبوري ما تصدح راس بالجناح حسب لكم اخرعنا هذا الان داري ذكر داري ومنطقنا دعد متاي دهم الهك و قد دهديد وعادي اديق وحمان اي مو ودي النقطة ووح ودي شرعي انا قبو ودينتي نقبتو مرك قفك اسك داري وم الهك بكو مع دعد باتاي دد هذه قفك ولا جوا صاحب بدي اسك دم بكون قنيسا مرك سدو بين قيانه ودو ما يا صاحب مش حبسي ما ضدك ما دارن كرن دارت موقت على السوي دارت ما ترى غف كست دارو او شي دي ودا تاكودي مره ما دارين كرنا ضدك ما ايش محكمات ما لا غف دي عد واركين ما غلط غف دا ما في عنا غف قلبي اذا انه جبير رواد ما شاء سوق بصدا كورن براد يقول لك فلو باك مشوار هارت فلو باك واس دهنا فلو باك ايت فرند سان هاي لكن جباب ما لا صاحي معنا وفريمي وري ويا بس ولا فريمها وقرا جباب بدا يمسو علم على هالجواب هالجواب هذا وعليكم السلام هذا كما هيو هذا كهل الله دي متخانا لمبري وحبا ومدري دي ما أركين هذا وليسا وما يسفيرنين ضد بلنو أنا قانا أكاس يقصو السلام من واجران أنا دي قفتي يقرد قنيت بادان واي ضد كالان الجواب وما وهاي سوما صح صح قلبي إذا حقا وعي قبل جوجي قبل سولو ماك أبرو يا السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. وأنا السلام والعلي. وأنا خان ولا مو. وحن قصر الله يا إثيوبيا. أي. واقع. كاميرا دولا الكاميرا دولا. ماشي. كاميرا دولي ما قالي بل هذا كاميرا ضعيف هذا كريس. سو ما يمر قارو على الصح.
ماليسيا وقت هاي ماليسيا فضلا هذا ماليسيا طلع ماليسيا ومية شيء كذا هذا مسمى لك هلا كبحث سودو إمكي صعب الدواء هاي طلع هذا النا هالونا ناصرنا قبل ناصرنا يا برنامج عرف دونا كنا ناصرنا تاي خص عايز سجل في تجيس هذا هذا سجل وات هي كاميرا تفرم لك أوضي إن أنا أكون ساعة ساعات بقى يقول قاعدة يا صاحب العدالة ولا لا مش قيس ولا لا برنامج هو داعد العدالة لمرأة ومنت اسكسي وش قيها لي عدك يطفر عدك يطفر يح واد عدك وطورة والو لكع والو لكع والو لكع عدك وطورة برنامج عدك وطورة ولو لكع رح عدك وطورة لا لكع نقستي نجست شاشة تقرع قاس أد يا ذو مزد سودو كوين أوف أفريكا ولو قبلها قعمها قيدها وبحها يقو شارين وقبلها وقرحوا حوالي تيك توك جوي تاس عن إيقو قرن هستوري إيقو قرن قبل هند أردت قعان إعلان وشعر وصل عادي ما قرن وصل عادي ما قرن ولا كاميرا تسيطر؟ لا دو كلام يا؟ سودا كاميرا تسودا بي فرونتا كبارة دو سافر سيف هي أنا قلني بي ما يسير كبارة دو محاو فرطا قو فرطا يسو قوان دي ولا كاميرا تفرونا قد عيارت دي أنا قف كي ما بعرفي كبارة دو محاو فرطا عارتو إيش قادي قلما قو فرطا مبا أوكي إمركا لو إذن مسكوكة في سنة هاي فرو بوكش أبيها فروه ارتعيه دي ولاد هاي وحسكو هالين بارا بعضي وما هكو فرطان مشكو هالين وباكاهو با فروه هي عيد كلمة أركادي ما هكو فروه هاي أوكي فالمدى صغة دي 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 حبا قوسو الشي دي اسو هي فروه بالله هي هاي فالمدى صغة دي بيتا كانت تتكا قال حاسين دا طور طور با يعني حان كاي اللي هذي اسكيدا تتكشوق بس شلوات هاي شبه تنسوق على يا قروح الشكل عن دارو ليه بقى احنا مفقود فرقا يعني هاي قامل دور لا اللي بقى قول فت لا اللي بقى قول فت اللي بقى قول فت اللي بقى حيث كنتم بيها يا مقص اللي بقى حيث رولا بيقوز لدولا اللي بقى قول لا يا دف ولا دف ولا دف ليه انا يعني ومعناها وعد كذا فلان بقى هاي تلي هذه ايه هو وهب اللي بيحس سو ولا التيك توك كاميرا دو كفر مسافر ولا علمي فور مستين كي بقول فوضى يجي دي من الدكا عايز اوفر كفر ما فيري وقو صدر ان فات كفير ده ليك كده فلوه دارت ان الرش يمك قال لك قاعد حقيقة فرمة سامركا واخوصة درماش انفات لكو بسو فرمة اكي تمي عفيري
ملاحن إيه ملاحن كاميرا ده ماركو مقو فرمي سالي داي راتين كيه كيه اوكي كومنتي كالا بلما مر كومنتي كالا بلما